جیڑھے دوست میری لائیو تے نویں آندے پئن، انہیں کنے ریکویسٹ ہے جو ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، کمنٹ کر گھنو۔ اڄ تھوڑی بہت طبیعت وی خراب ہے، میری شکل کنے تھوڑا بہت ݙسدا پیا ہوسی، ٹھیک ہے نا؟ اللہ پاک خیر کرے۔ بس دعائیں یاد رکھیسو۔ اساں آکھیا چلو دوستیں نال گپ شپ لا گھندوں۔ واچ ٹائم دے تو پتہ ہے، الحمدللہ، الحمدللہ ساݙا پورا ہے۔ چینل ہی مونیٹائز ہے، لیکن اساں آہدوں بھائی دوستیں نال چلو گپ شپ لڳ ویسی، ٹھیک ہے نا؟ آ ونڄو ساݙی لائیو تے، ویلکم ہو ڳیا۔ کمنٹ کریسو بھائی جان، کمنٹ کریسو۔ جیڑھے دوست آئے ٻیٹھے وے۔ لوفر منڈا آفیشل لائک ڈن۔ سئیں کمال محبتاں لوفر منڈا صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ لوفر منڈا صاحب میرے بہت پیارے دوست، میرے بہت پیارے بھائی جان، ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے۔ تہاݙی زندگی دی خیر ہووے لوفر منڈا آفیشل صاحب، تہاݙی فل خیر ہووے۔ جس وال نواں تازہ۔ میری ٻہوں پیاری بھیݨ، کیا بات ہے، میری ٻہوں پیاری بھیݨ شہزادی ولاگ ڈی زیڈ اڄ پہلے پہلے میری لائیو تے آ ڳئے۔ میں جتنا وی شکریہ ادا کراں میں ٻہوں گھٹ ہے۔ میری پیاری بھیݨ دعا زہرا بھیا، دل دے گہریں کنے welcome, welcome. جتنا وی شکریہ ادا کراں ٻہوں گھٹ ہے تہاݙا بھیا، دعا زہرا بھیا۔ الحمدللہ، اللہ پاک دے احسان، بالکل ٹھیک بھیا، تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ شہزادی ولاگ بھیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا صاحب، تہاکوں وی welcome دل دے گہرائیں کنے، اور دعا زہرا بھیا، تہاکوں وی دل۔ تھوڑا بہت بخار ہی ہے تے نزلہ ہے یار، میری شکل کنے تھوڑا بہت لڳدا پیا سی۔ باقی اور سݨاؤ؟ ٹھیک بھیا، الحمدللہ، فل چس اچ ہیں، انجوائے وچ ہیں۔ لوفر منڈا صاحب۔ جی بھیا۔ شہزادی ولاگ بھیا، کݙے ول ڳئے ہیں؟ گم تھی ڳیا وے لڳدے وت۔ لوفر منڈا صاحب، تساں ݙیو حال۔ واچ ٹائم تہاݙا آندا پئے کائنا، کیویں حال ہے؟ لائیو تے آندے رہندو، سبسکرائبر وی لائیو تے آ ویندن یا کائنا؟ میں تہاکوں آکھیا نمی، واچ ٹائم اگر ودھاوݨے تاں یوٹیوب تے لائیو آیا کرو۔ ماشاءاللہ، چنڳا کریندے وے، لائیو آ ویندے وے۔ شکریہ ویلکم کرنے کا بھیا جان، میں ٹھیک الحمدللہ۔ ہمیشہ خوشحال رہو، بالکل ٹھیک تے ٹھاک رہو۔ دعا زہرا بھیا، میں جتنا وی دعائیں کراں تہاݙے خاطر ٻہوں گھٹ ہن۔ تے اللہ پاک تہاکوں ہمیشہ ایویں ٹھیک رکھے، خوشحال رکھے، نہال رکھے، آباد رکھے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا صاحب آہدے پن یار ذرا اونچا ٻولو۔ یار تھوڑی ٻہوں طبیعت خراب ہے، لیکن ہݨ میکوں ݙسو آواز صحیح آندی پئی ہے کائنا؟ تھوڑا سٹینڈ دور رکھی ٻیٹھا میں۔ اڄ میݙی طبیعت خراب ہے، میں جہاز بݨیا ٻیٹھا اڄ۔ ٹھیک ہے نا؟ نزلہ وی ہے، تھوڑا ٻہوں بخار وی ہے۔ ہاں، بس دعا کریجو، اللہ پاک خیر کرے۔ یار ذرا اونچا ٻولا، آواز آندی پئی ہے؟ ݙسیسو۔ Welcome sister جی۔ دعا زہرا بھیا تہاکوں ویلکم آہدے پن لوفر منڈا آفیشل صاحب۔ جے بلوچ میری ٻہوں پیاری بھیݨ آہدی پئی ہے، السلام علیکم بھائی، کیسے ہو؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جے بلوچ صاحبہ، آپ کیسی ہیں بھیا؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ الحمدللہ، میں بھی بالکل ٹھیک ہوں، اللہ پاک کا لاکھ لاکھ احسان ہے، شکر ہے۔ جے بلوچ صاحبہ، آپ کہاں سے ہیں؟ کہاں سے میری لائیو دیکھ رہی ہیں؟ کمنٹ میں بتانا۔ دعا زہرا بھیا، کتھاں گم تھی ڳئے وے بھیا؟ جے بلوچ صاحبہ، تہاکوں اساں دل دے گہرائیں کنے ویلکم آہدے ہیں اپݨی لائیو تے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ Welcome جے بلوچ سسٹر جی، لوفر منڈا صاحب تہاکوں welcome آہدے پئن۔ ہماری دعا آپ کے ساتھ ہے۔ ٻہوں ٻہوں شکریہ بھیا لوفر منڈا آفیشل صاحب۔ بھیا تہاݙے محبتاں ہن جی، بس تہاݙے دعائیں ہوون ساݙے نال۔ اچھا، دعا زہرا بھیا، ٻیٹھے ہوئے کمنٹ کرو، کمنٹ کرو، ولا میں ہک ڳالھ کرݨی ہے۔ لائیو کوں لائک کر ݙیو، لائیو کوں لائک تے کر ݙیو۔ جے بلوچ صاحبہ بھیا تساں وی، لوفر منڈا صاحب کیتی ٻیٹھن، میکوں پتہ ہے۔ اے رومال میں یا وت اݙیں سعودیہ پاتا عمرے دے دوران یا اڄ پاتی ٻیٹھاں تھی۔ میں ٹوپی دے نال ڈھیر سارے لائیو ہن۔ اڄ میں کہ رومال نال آ ونڄوں۔ اونویں ویسے طبیعت خراب ہئی۔ دعا کرو جلدی میرے وال وݙے تھی آون۔ وال میرے بہترین ہن، الحمدللہ، الحمدللہ۔ لیکن عمرہ کیتے سے، اوندی قربانی ݙتے سے، قربان کر ݙتے سے اساں اپݨے وال۔ اے کیا چیز ہن؟ ساݙی جان وی حاضر۔ ݙو مارکا ڳالھ ہے جو ہمسائیں دی شادی ہے تے اݙوں ٹھاکے ماکے تھیندے پئن۔ لوفر منڈا صاحب، ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں۔ ساݙے ہمسائیں دی شادی ہے، تاں انہیں ٹھاکے تھیندے کھڑن۔ میں ݙردا ٻیٹھاں اتھے، اتھاؤں کنے۔ لوفر منڈا صاحب، کمال محبتاں ساتھ ساتھ تھیوے۔ کݙے ول ڳیو شہزادی ولاگ ڈیزر بھیا، کݙے گم تھی ڳیو؟ جے بلوچ صاحبہ بھیا، تساں ہی گم تھی ڳیو۔ آج پینا ڈال، اچھا، اچھا، پینا ڈال۔ اچھا، آج پینا ڈال کھا کر سونا بھیا، طبیعت ٹھیک نہیں لگ رہی۔ جی جی بھیا، طبیعت صحیح کائنی، طبیعت تھوڑی بہت خراب ہے۔ اللہ پاک کرم کریسی، انشاءاللہ ضرور بھیا، پینا ڈال کھا تے سمساں انشاءاللہ۔ کمال محبتاں شہزادی بھیا۔ تساں فیس بک پیج بݨی ودے وے؟ جی جی، بولیں بھیا۔ شہزادی ولاگ، دعا زہرا بھیا، تساں فیس بک پیج بݨی ودے وے یا کائنا؟ فیس بک پیج وی نال بݨاؤ اگر اݙے، تہاکوں پتہ ہے یوٹیوب تے ٻہوں گھٹ عوام ہے، ٻہوں گھٹ۔ فیس بک جیڑھا پیسے ݙیندا پیا حد کنے زیادہ، ساݙی اتنی او تک سوچ نہیں ویندی جتنی مطلب فیس بک پیج ݙیندا پیا۔ میݙے فیس بک پیج تے 5000 فالوور تھئے ودن، انشاءاللہ ٻہوں جلدی 10000 تھی ویسن۔ ویسے ہݨ اڄ کل 5000 فالوور ہوون تے ول 60، ہاں، 60000 منٹ ہووے صرف، تے ول پچھے اپݨا مونیٹائز تھیندے فیس بک۔ تے میں ول مونیٹائز کروانا۔ اڄ میݙے دوست آئے ودے ہن کوٹ ادو کنے، خود او مطلب فیس بک پیج مونیٹائز کریندے۔ تے میں اڄ انہیں کنے پچھے، میں کہ شارٹ ویڈیوز اگر بندہ بݨاوے تاں او واچ ٹائم ڳݨیندے کائنا؟ او آکھے کائنا بھیا، واچ ٹائم شارٹ ویڈیوز دا کائنی ڳݨیندا، لانگ ویڈیوز دا ڳݨیندے۔ ٹھیک ہے نا، شارٹ ویڈیوز نال سبسکرائبر تے آ ویندن۔ باقی یا بندہ ہک نکی شارٹ ویڈیو اپلوڈ کریندا رہ ونڄے، 10 ملین ویوز ہوسن تے ولا مونیٹائز تھیندے، پچھے اوندے بعد پیسے ملدن۔ شارٹ ویڈیوز اوندے اتے انہیں بندے کوں فائدہ ہے جیڑھے مطلب ہے طبیعت خراب ہے تھوڑا۔ شارٹ ویڈیوز تے انہیں کوں فائدہ ہے جیڑھے مطلب ہے جنہیں ویڈیوز تے لکھیں وچ ویوز آندن۔ چینل مونیٹائز ہووے ولا ایݙو لکھیں وچ ویوز آون، او پچھے کمندن۔ اچھا، جے بلوچ صاحب آہدے پن، بہت بہت شکریہ ملک بھائی اور سرائیکی رونق بھائی کا بہت بہت شکریہ۔ تہاݙا وی ٻہوں ٻہوں شکریہ جے بلوچ صاحبہ، تساں ساݙی یوٹیوب لائیو تے تشریف گھن آئے، بے حد محبتاں تہاݙیاں۔ مال محبتاں۔ ڈاکٹر صفدر بھائی آ ڳئن، آہدے پئن السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میرے ٻہوں پیارے بھائی جان ڈاکٹر صفدر بھائی۔ بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے بھیا۔ ݙیسو حال ڈاکٹر صاحب، میڈیکل سٹور صحیح ویندا پئے؟ ہائے ڈاکٹر صاحب، اساں تہاݙے کنے کوئی رعایت وی نسے کروا سڳدے۔ کوئی گولیاں گھنݨ آؤں، رعایت وی نسے آکھ سڳدے بھئی یار انہیں گولیاں وچ رعایت کرو۔ کمال محبتاں، جے سسٹر جی۔ لوفر منڈا صاحب آہدے پئن، اچھا شہزاد جی ولاگ بھی آہدے پئن۔ نہیں، میرا فیس بک پیج نہیں ہے۔ بھیا، فیس بک پیج خود نہیں وے بݨاوݨ چاہندے یا بݨاوݨ ݙا نہیں آندا؟ کیا مسئلہ ہے، ݙسایا ولا۔ فیس بک پیج بھیا ہووݨا چاہیدا ہے۔ فیس بک پیج تے ٻہوں ٻہوں بندے ہن اور تہاݙیاں ویڈیوز وی ٻہوں جلدی وائرل تھیسن۔ شہزادی ولاگ بھیا، دعا ذرا بھیا، دعا ذرا بھیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ محمد دلشاد خان آہدے پئن، السلام علیکم بھیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میرے ٻہوں پیارے بھائی جان، پیارے بھائی جان دلشاد خان بھیا، تہاکوں دل دے گہرائیں کنے ویلکم آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں اپݨی یوٹیوب لائیو تے۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن، میں نے یہ بات سسٹر جی کو پہلے بتائی تھی شارٹ والے۔ جی جی بھیا، بالکل، میں تہاکوں پتہ ہے، اکثر اپݨے یوٹیوبر دوستیں نال مشورہ کریندا رہ وینداں، تاں او آہدن یار، بھئی شارٹ ویڈیوز the watch time جیڑھا ہوندے، او بھئی وائی ٹی سٹوڈیو، یعنی کہ یوٹیوب سٹوڈیو وچ تے ڳݨیج ویندے، لکھیج ویندے، لیکن او جیڑھے یوٹیوب خود آہدے نا 4000 گھنٹہ واچ ٹائم، اوندے وچ نہیں ڳݨیندا۔ ٹھیک ہے نا بھیا؟ جے بلوچ صاحب آہدے پئن جو سرائیکی رونق، آپ کہاں سے ہیں؟ جی، جے بلوچ صاحبہ، میں پاکستان کے صوبہ پنجاب کے ضلع ڈیرہ غازی خان کی تحصیل کوٹ چٹھہ کے شہر مانہ احمدانی سے ہوں۔ مانہ احمدانی سے۔ جے بلوچ صاحبہ۔ شہزادی ولاگ ڈی زیڈ بھیا آہدے پئن، اچھا بھیا، بہت شکریہ بتانے کا بھیا جان۔ کوئی مسئلہ کائنی، تساں میری ٻہوں پیاری بھیݨ وے، شکریہ دا کوئی حق وی نہیں بݨدا۔ بھیݨ وے، دل دے گہرائیں کنے اساں تہاکوں سپورٹ کریندے ہیں اور ان دے بعد شکریہ نہ آکھیا کرو، شکریہ نہ آکھیا کرو۔ اللہ تعالیٰ تہاکوں مزید بے شمار کامیابیاں توں نوازے۔ شہزادی بھیا، دلشاد خان آہدے پئن، کیا حال ہے آپ کے بھیا؟ الحمدللہ بالکل ٹھیک بھیا، تساں ٹھیک ہو دلشاد بھائی؟ طبیعت سب ٹھیک ہے؟ ہاں، تھوڑے ٻہوں چست تھی، ٻہوں اچھا۔ جے بلوچ صاحب آہدے پئن، شہزادی ولاگ کو میری طرف سے سلام۔ وعلیکم السلام بہن۔ شہزادی ولاگ بھیا جواب وی ݙے ݙتے نے، ماشاءاللہ، کمال محبتاں بھیا۔ شہزادی ولاگ بھیا۔ دعا ذرا بھیا، اچھا کیا آہدے پئن، آپ بنا دینا بھیا، پیج مجھے نہیں آتا۔ چلو ٹھیک ہے بھیا، ٹھیک ہے، میں انشاءاللہ بݨا ݙیساں، مسئلہ کائنی۔ میکوں خود کوں تے نہیں ݙا آندا، میرا ہک کلاس فیلو ہے، بی ایس ماسٹر کٹھے کیتے سے، ٹھیک ہے نا، یعنی کہ 16ویں اساں کٹھے پڑھے سے۔ میں آپ وی انہیں کنے پیج بݨایا، میرا ٻہوں پیارا دوست، ٻہوں، جتنا وی انہیں تعریف کریجے ٻہوں گھٹ ہے۔ تے انہیں کنے پیج بݨویسوں، ٹھیک ہے نا۔ مسئلہ ہی کائنی، کوئی مسئلہ ہی کائنی۔ میں انہیں کوں سارا ڈیٹا شیٹا بھیج ݙتا، ایں نمبر تے بݨاوݨی ہے، اے ناں رکھݨے، فلاں فلاں فلاں۔ ولا او خود مطلب لیپ ٹاپ تے پیج بݨائے نے، بعد وچ او ول میکوں ایڈمن بݨا تے خود ریموو تھی ڳئے۔ ٹھیک ہے نا، خود ایڈمن کنے ریموو تھی ڳئے، لیفٹ کر ڳئے۔ ٹھیک ہے بھیا، میں بݨا ݙیساں، مسئلہ کائنی، اللہ خیر کرے۔ اڄ کل بھیا تساں ݙیہدے نہیں وے، ہر بندہ فیس بک چلیندے، ہر بندہ۔ یوٹیوب ٻہوں گھٹ چلیندے۔ اڄ کل تہاکوں پتہ ہے صرف یوٹیوبر چلیندے یا کوئی کوئی ایویں چلا گھندے یوٹیوب۔ یوٹیوب دا ہک تے پیکج ہی مہنگا ہے، ولا پیکج لویندے وی کائنی۔ اڄ کل زیادہ کنے زیادہ ٹک ٹاک چلیندے پئن یا مطلب فیس بک پیج، فیس بک مطلب چلیندے۔ تے فیس بک ہر بندہ چلیندے۔ کوئی بندے کوں آکھو یار ساݙی ویڈیوز ݙیہدے رہندو یوٹیوب تے یا کائنا، یا ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ آہدن یار، ساݙا یوٹیوب the package کائنی، ساݙے فیس بک پیج ہے، فیس بک ہے، اوندے تے ویڈیوز ہن تے ولا اساں ݙیکھسوں۔ فیس بک ہووݨا چاہیدے لازم۔ زندگی دی خیر ہووے بھیا۔ آمین آمین یا رب العالمین۔ میری طبیعت خراب ہے تھوڑی ٻہوں، بس ایہ جی تہاݙے جی بھیݨیں دیاں دعائیں ساݙے نال ہوون تے ول کشا نہیں تھیندا ساکوں۔ تے دل دے گہرائیں کنے بے حد شکریہ، شکریہ میری پیاری بھیݨ دعا زہرا۔ جے بلوچ بھائی، بھائی مجھے بتائیں میں ویڈیو صحیح بنا رہی ہوں یا نہیں؟ بھیا جے بلوچ صاحبہ، بھیا میں تہاکوں کوڑ تے نہیں مار سڳدا، جھوٹ نہیں مار سڳدا۔ میں بھیا تہاݙی حالی تک ہک ویڈیو کائنی ݙٹھا، میں تہاݙا کمنٹ پڑھیا ہمی، میرے چینل کوں سبسکرائب کیتی ودے وے، تہاݙے محبت ہن۔ ٹھیک ہے نا؟ اوں ویلے میں دوستیں دے ٻیٹھا ہم، ول میں تہاݙے چینل دا وزٹ نہیں کر سڳیا۔ ٹھیک ہے نا؟ تے مزید میں وزٹ کریساں انشاءاللہ۔ ولا کمنٹ دے وچ تہاکوں ݙسیساں۔ اتنی پتہ تے نہیں لڳدا بھیا میکوں، لیکن جتنی علم ہے او ول انشاءاللہ ضرور شیئر کریسوں بھیا۔ جے بلوچ صاحبہ۔ ساتھ لوفر منڈا صاحب آہدے پئن، ساتھ ساتھ۔ چلو، کمال محبتاں لوفر منڈا صاحب۔ او بھیا، کوئی سوال ہووے، ساݙے نال کر سڳدو۔ یار دلشاد بھائی، تساں کݙے گم تھی ڳئے وے؟ ڈاکٹر صفدر بھائی، تساں کݙے گم تھی ڳئے وے؟ شہزادی ولاگ بھیا، دعا زہرا بھیا، تساں یوٹیوب تے لانگ ویڈیو بݨایا کرو، لازم۔ میݙی ایں ڳالھ تے عمل کرو، کیونکہ میں تہاݙی اے ویڈیو ݙٹھم، جیڑھی ہݨ 1K subscriber دی خوشی اچ پارٹی منائے سے۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، او چنڳے بھلے ویوز تے ڳئی پئی ہئی۔ 400-500 ویوز آیا پئے اوندے اتے۔ ہݨ بس ڈیلی بیس تے تہاݙا ہک ولاگ ہووے پیا، لانگ ویڈیو ایں بݨا تے، موبائل کوں ایں بݨا، ایں کر تے، لانگ ویڈیو، ٹھیک ہے نا؟ شارٹ بھیا چینل کوں ٻلہا ݙیندن۔ میں ہݨ مطلب اے شارٹ ویڈیوز اپلوڈ کریندا میں اپݨے چینل تے۔ پہلے میں اپݨے چینل تے لانگ ویڈیوز اپلوڈ کریندا، ویوز میرے ٻہوں اچھے ہوندے ہن الحمدللہ۔ ولا میں شارٹ اپلوڈ کرݨ پئے ڳیا، میرے شارٹ ویڈیوز وائرل تھیوݨ پئے ڳئے، سبسکرائبر وی آوݨ پئے ڳئے، لیکن لانگ ویڈیوز وچ تساں ݙٹھا ہوسو میرے ویوز گھٹ ڳئے۔ ٹھیک ہے نا؟ تاں وجہ ایہ ہے، میکوں دوست میرے آکھے نے، یار شارٹ ویڈیو نہ اپلوڈ کیتا کر، اگر شارٹ ویڈیوز اپلوڈ کرینی تاں لانگ ویڈیوز لازم اپلوڈ کیتا کر، نال نال چینل گرو کر ویندے۔ شارٹ ویڈیوز نال چینل گرو کریندے، ایݙو لانگ ویڈیوز وی اپلوڈ تھیندے رہ ویندن تے will channel بہترین تھی ویندے، اٹھی ویندے۔ شارٹ ویڈیوز دے نال لانگ ویڈیوز لازم اپلوڈ کیتا کرو۔ شہزادی ولاگ بھیا، ڈی زیڈ بھیا، دعا زہرا بھیا، اور جے بلوچ صاحبہ اور لوفر منڈا صاحب، میں یکیں کوں آہدا پیاں کہ عمل کرو نہ کرو، نو ٹینشن، تہاݙی مرضی ہے۔ میں تے ہک عام جی، ادنیٰ جی، ناچیز جی یوٹیوبر ہاں۔ اتنی علم ہے کائنا میرے، جیڑھی شے ہے، او میں تہاکوں ݙسا ݙتے۔ دعا زہرا بھیا آہدے پئن، کمال محبتاں بھیا۔ بالکل، بالکل، محبتاں ہن بھیا جان۔ اللہ پاک تہاکوں مزید بے شمار کامیابیاں ݙیوے، آمین۔ لائیو کوں لائک کر چھوڑو، لائیو کوں لائک ٹھوکو چا۔ ایویں مک مارو نا موبائل کوں، موبائل کوں مک مار ہاں بھیا، دعا زہرا بھیا۔ جے بلوچ بہن موبائل اچھا لیں۔ اچھا، تساں ویڈیوز ݙیہدے رہندے وے شہزادی بھیا؟ تہاکوں آہدے پئین، جے بلوچ صاحبہ، تہاکوں آہدے پئین، دعا ذرا بھیا آہدن۔ جے بلوچ بہن موبائل اچھا لیں، موبائل چنڳا گھنو پچھے۔ ویڈیوز وچ شاید تہاݙا پرنٹ صحیح کائنا ہوسی۔ باقی تساں محنت تے مریندے پئے ہوسو، لیکن تہاکوں پتہ ویورز پرنٹ کوں ہی ݙیہدن۔ ایں خاطر میری پیاری بھیݨ دعا زہرا بھیا آئی فون گھن گھدے سا، آئی فون۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک مزید کامیابیاں ݙیوے۔ ٻہوں اچھا ویڈیوز ہوندن، آئی فون the result اچھا ہوندے۔ بھیا میکوں ایڈیٹنگ نہیں ݙاہندا، آئی فون دی ایڈیٹنگ نہیں ݙاہندی۔ دعا زہرا بھیا میکوں ایڈیٹنگ تے سکھال، ایڈیٹنگ میکوں نہیں ݙاہندی۔ سکھلیسو کائنا، دعا زہرا بھیا ݙسیسو۔ لوفر منڈا گم تھی ڳئی۔ یار جیڑھے دوست آئے ٻیٹھن لائیو کوں لائک ٹھوک چھوڑو۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان۔ چار بندے، پنج بندے ݙیہدے ٻیٹھن، لیکن لائیو کوں لائک نہیں کریندے پئے۔ کیویں حال ہے؟ کنج حال ہے؟ جے بلوچ، جی ہاں، لوں گی انشاءاللہ، ابھی یہی ہے۔ مسئلہ کائنی، مسئلہ کائنی۔ فی الحال تساں اگر ایہو ہے تاں بس کیمرہ اینگل تہاݙا اچھا ہووے، ٹھیک ہے نا؟ ہک تے موبائل کوں چلایا نہ کرو، ݙوجھا مسئلہ کائنی ہے، تساں حالی ایں موبائل تے گزارا کرو تے گھن گھنائے بہت جلدی، اللہ پاک جلدی انشاءاللہ توفیق ݙیسی گھن گھنائے۔ شہزادی ولاگ DZ بھیا آہدے پئین، 800 ویوز آ گئے ہیں پارٹی والی ویڈیو پہ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، 800 ویوز۔ میں اڄ ݙٹھے، کل ہی ݙٹھے، 400 کئی ہے، مطلب اے ہن۔ کل 200 کئی ہن۔ اڄ ولا جلے ݙٹھے، ولا ہی کم از کم 480 دے نزدیک ہے ویوز۔ ہݨ ماشاءاللہ 800 کنوں اتوں تے ویوز پہنچ ڳئے۔ ݙیکھ گھنو بھیا، دعا زہرا بھیا، تساں لانگ ویڈیوز لازم اپلوڈ کرائے۔ لازم۔ اے میرا مشورہ منا ہے، لازم۔ ٹھیک ہے نا؟ شارٹ ویڈیوز بے شک اپلوڈ کرو، لیکن لانگ، لانگ، لانگ ویڈیوز وی لازم اپلوڈ کیتا کرو۔ ڈاکٹر صفدر خان آہدے پئین، آپ کا موبائل کا کیمرہ اچھا نہیں آ رہا، دیکھو بلیک بلیک ویڈیو ہے۔ یار پتہ نہیں کھڑی، ہک منٹ۔ پتہ ہے کیمرہ ہے تو یار، پتہ ہے کیا مسئلہ ہے یار بھیا؟ سیٹنگ بعد ہی کریساں بھیا، ڈاکٹر صفدر بھائی۔ ہاں، میکوں تھوڑا بہت ݙسدا پئے۔ ایندی سیٹنگ میٹنگ کرݨی ہے، اصل ڳالھ ہے۔ بعد سیٹنگ کرݨی ہے بھیا ایندی۔ ساتھ لوفر منڈا صاحب آہدے پئین، محبتاں۔ دعا زہرا بھیا آہدے پئین، بھیا ناراض نہ ہونا پلیز۔ اللہ حافظ۔ اوکے، اوکے، اللہ حافظ، خدا حافظ۔ تساں لکھے ہوئے، میں اللہ حافظ پڑھے میں۔ تے اللہ حافظ، ٹھیک ہے بھیا، کوئی مسئلہ کائنی، اتنی ٹائم ݙتے وے، میں بے حد شکریہ ادا کرینداں، اپݨا قیمتی ٹائم کڈھے وے، میری لائیو تے اتنا ٹائم ݙتے وے، دل دے گہرائیں کنے بہت بہت شکریہ، نوازش۔ شہزادی ولاگ DZ بھیا۔ جے بلوچ صاحبہ، تساں وی لانگ ویڈیوز اپلوڈ کیتا کرو۔ اگر شارٹ ویڈیوز اپلوڈ کریندے وے تاں تساں وی لانگ ویڈیوز لازم اپلوڈ کیتا کرو، کیونکہ واچ ٹائم تے لانگ ویڈیوز والا ہی ڳݨیندے۔ شارٹ ویڈیوز اگر تساں اپلوڈ کریندے وے تاں 10 ملین، یعنی کہ 1 کروڑ ویوز تہاݙے پورے چینل تے آسن، تاں بعد وچ تہاݙا چینل مونیٹائز تھیسی، 1 کروڑ ویوز۔ 10 ملین ویوز ہوندن نا۔ ساتھ ساتھ کمال محبتاں لوفر منڈا صاحب بھیا۔ اے کشا ڈیلیٹ کیتے وے، شاید غلط لکھی ڳیا ہوسی، کوئی مسئلہ کائنی۔ غفر منڈا صاحب محبتاں۔ ہیݙکڑے چھٹ ڳئے۔ صفدر بھائی، بھیا، ہیݙکڑے چھٹ ڳئے۔ کوئی چنڳی جئی گولی دا ناں ݙسو ہاں۔ اڳے نزلہ ہے، تھوڑا ٻہوں بخار ہے، ولا ہیݙکڑے چھٹ ڳئے۔ کیا یار، اللہ پاک کرم کریسی۔ چاچیاں نال ہک عجیب جیہا بھتیجیاں دا پیار ہوندا ہے کہ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ کرو ٻیٹھے، جیڑھے دوست ٻیٹھن میری لائیو تے، کیڑھے کیڑھے دوست ٻیٹھے وے۔ دعا زہرا بھیا تے لائیو کنے اینڈ تھی ڳئن، اللہ حافظ لکھ ڳئن ہوتے۔ کیڑھے کیڑھے دوست باقی ٻیٹھن، کمنٹ کریسو۔ سنگل، سنگل میرے نہیں ہیں آپ کے۔ سگنل لکھدے پئے وے، سگنل میرے کائنی آندے پئے۔ پر یار، ہک منٹ، ہک منٹ، ہاں۔ سگنل، سگنل۔ پتہ نہیں، ݙوجھا موبائل چلایم تے شاید جو سگنل ڳئے ہوسن پئے شاید تقریباً۔ یار، 2 منٹ ٻئے ٻاہندے، یار، 2 منٹ ٻئے ٻاہندے، اوندے بعد گھندے ہیں اجازتاں، اللہ حافظ کریندے ہیں۔ تے اللہ حافظ لکھ ݙیو، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن میری لائیو کوں، ٻیٹھن میری لائیو کوں۔ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ اوندے بعد لائیو دا اینڈ کریندے۔ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ اوندے بعد لائیو دا اینڈ کریندے، لائیو دا اختتام کریندے ہیں، ٹھیک ہے نا؟ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ اللہ حافظ لکھ ݙیو بھائی جان، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے۔ لائیو دا اینڈ کریندے ہیں۔ ہݨ چٹے سوٹ والا وݙا سوہݨا ودا لڳدے گودا، تیݙی زندگی دی خیر ہووے، مریں نہ۔ ٹھیک ہے دوستو، گھندے ہیں اجازتاں، بس 40 سیکنڈ بچا پئے، 40 سیکنڈ۔ اللہ حافظ لکھو، اللہ حافظ لکھو۔ سگنل کا مسئلہ ہے۔ جی جی، سگنل دا مسئلہ ہے، خاطر اساں اجازتاں گھندے پیوں، اللہ حافظ کریندے پیوں۔ ٹھیک نا لوفر منڈا صاحب، سگنل دا مسئلہ ہے، خاطر اساں اجازتاں گھندے پیوں۔ لوفر منڈا صاحب، تہاݙے محبتاں، قیمتی ٹائم ݙتے وے۔ اللہ حافظ آ ڳئے، تہاݙا کمال محبتاں، بہت شکریہ۔ جی بلوچ صاحبہ، تہاݙا بہت بہت شکریہ۔ ڈاکٹر صفدر بھائی، تہاݙا وی بے حد شکریہ، محبتاں۔ اور دعا زہرا بھیا، تہاݙا وی بے حد شکریہ، نوازش۔ اور اوندے بعد دلشاد بھائی، تہاݙی محبتاں، کمال محبتاں۔ ہݨ گھندے ہیں اجازتاں، اللہ حافظ۔